اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پيريا گل، سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. سيڪيورٽي ادارن ڪراچي ۾ وڏي پيماني تي دهشتگردي جو منصوبو ناڪام بڻائي ڇڏيو، بلديه رئيس ڳوٺ مان 4 ٽن کان وڌيڪ بارودي مواد هٿ، 4 دهشتگرد گرفتار، A I G C T D Zulfiqar Larik ۽ D I G Azfar Mahesar گڏيل پريس ڪانفرنس ڪندي چيو آهي ته ڪراچي کي دهشتگردي جي وڏي واقعي کان بچائي ورتو آهي، دهشتگردي جي خطرناڪ منصوبي جي ٻاهران ملڪ منصوبابندي ڪئي وئي، واقعي ۾ 3 جوابدار گرفتار ڪيا، سندن نشاندهي تي وڌيڪ هڪ جوابدار کي گرفتار ڪيو ويو. A I G C T D Zulfiqar Larik ۽ D I G Azfar Mahesar وڌيڪ چيو آهي ته جوابدارن ڪراچي کان 35 ڪلوميٽر پري ڪرائي تي جڳهه ورتي هئي، بارودي مواد ڊرمن ۾ ڀري شهر اندر آندو ويو، هڪ ٽرڪ 30 کان وڌيڪ ڊرم ۽ 5 سلينڊر هٿ ڪيا ويا آهن، گرفتار جوابدارن جو تعلق بشير بي ايل اي گروپ سان آهي. پاڪستان ۽ چين وچ ۾ دهشتگردي لاء زيرو ٽالرنس پاليسي تي اتفاق، ٻنهي ملڪن وچ ۾ ٻطرفو سيڪيورٽي تعاون وڌائڻ تي به اتفاق، ڏکڻ ايشيا ۾ هڪ طرفن قدمن جي مخالفت، تڪرارن جي پرامن حل تي زور، ڪشمير مسئلي تي گڏيل قومن جي قراردادن جي اهميت تي اتفاق، بيجنگ ۾ پاڪ چين اسٽريٽجڪ ڳالهين بعد پڌرنامو جاري، اسحاق ڊار ۽ چيني پرڏيهي وزير جي صدارت ۾ پاڪ چين ڳالهيون ٿيون، پاڪستان پاران هڪ چين پاليسي، تائيوان، سنڪيانگ، تبت ۽ هانگ ڪانگ تي چين جي حمايت، چين پاران پاڪستان جي خودمختياري ۽ دهشتگردي خلاف جنگ جي حمايت جو اعلان. وفاقي گهرو وزير محسن نقوي شنگهائي پهچي ويو، گهرو وزير پاران اسپيشل پوليس فورس بيورو جو دورو، اي پي سي بم ڊسپوزل يونٽ جي اوزارن ۽ جديد هٿيارن جو معائنو، جديد ترين واٽر ڪينن ۽ ٻين اوزارن جو به معائنو ڪيو، محسن نقوي اسپيشل فورس جي پيشاواراڻين صلاحيتن جو مظاهرو به ڏٺو. پاڪستان اسٽاڪ ايڪسچينج ۾ اڄ به زبردست تيزي، 100 انڊيڪس 1,81,000 پوائنٽن کان وڌي ويو، ٽريڊنگ دوران 100 انڊيڪس ۾ 2500 پوائنٽن جو رڪارڊ اضافو. آمريڪي صدر پاران هڪ ڀيرو ٻيهر وينزويلا جا معاملا پاڻ هلائڻ جو اعلان، ڪولمبيا، ميڪسيڪو، ڪيوبا ۽ خطي جي ٻين ملڪن ۾ به ڌمڪي، ڊونلڊ ٽرمپ چيو آهي ته وينزويلا جا انچارج اسان آهيون، ڪولمبيا کي بيمار شخص پيو هلائي، هو گهڻو عرصو اقتدار ۾ نه رهندو، آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته ميڪسيڪو نظام درست نه ڪيو ويو ته آمريڪا کي ڪجهه نه ڪجهه ڪرڻو پوندو، ڪيوبا ڪرڻ جي ويجهو آهي، فوجي مداخلت جي ضرورت شايد نه پوي. وينزويلا جي صدر کي اڄ نيويارڪ جي عدالت ۾ پيش ڪيو ويندو. نڪولسن مادورو ۽ سندس گهر واري خلاف چارج شيٽ تيار، دهشتگردي، ڪوڪين جي امپورٽ جي سازش ۽ هٿيارن جا ڏوهه شامل. چارج شيٽ ۾ چيو ويو آهي ته مادورو منشيات نيٽ ورڪ جي سرپرستي ڪئي. ميڊيا موجب مادورو جي گهر واري مٿان مالي ۽ انتظامي سهولتڪاري جو الزام آهي. ڏوهه ثابت ٿيڻ تي مادورو ۽ سندس گهر واري کي عمر قيد جي سزا اچي سگهي ٿي. وينزويلا مٿان آمريڪي اڳرائي خلاف آمريڪا سميت مختلف ملڪن ۾ مظاهرا، نيويارڪ ۾ بروڪلين حراستي مرڪز ٻاهران شهرين جو ٽرمپ خلاف احتجاج، تيل لاء رت نامنظور ۽ وينزويلا جي آزادي جي حق ۾ نعرا، ترڪيه ۾ به شهري وينزويلا مٿان حملي خلاف روڊن تي نڪري آيا، استنبول ۽ انقره ۾ هزارين شهرين جا احتجاجي مظاهرا، اسپين ۾ شهرين پاران آمريڪي سفارتخاني تائين احتجاجي ريلي، ٽرمپ خلاف نعريبازي، ڀارت جي به مختلف شهرن ۾ آمريڪا خلاف احتجاجي ريليون. پاڪستان پاران وينزويلا جي تبديل ٿيندڙ صورتحال تي ڳڻتي ظاهر، پاڪستان جو چوڻ آهي ته بحران جي حل لاء عالمي قانون جي پاسداري ضروري آهي، يورپي يونين پاران ڌرين کان ڇڪتاڻ گهٽائڻ جو مطالبو، ميڪسيڪو ۽ اتر ڪوريا آمريڪي ڪارروائي کي عالمي قانون جي ڀڃڪڙي قرار ڏئي ڇڏيو. سڄي دنيا ۾ رهندڙ ڪشميرين پاران اڄ حق خود اراديت جو ڏهاڙو ملهايو پيو وڃي، مظفر آباد سميت آزاد ڪشمير جي مختلف شهرن ۾ ڀارت خلاف احتجاجي ريليون ۽ مظاهرا، 5 جنوري 1949 ۾ يو اين ڪميشن ڪشميرين جي حق خود اراديت جي قرارداد منظور ڪئي هئي. ڀارت 5 جنوري 2019 جي قدم سان گڏيل قومن جي قرارداد جي ڀڃڪڙي ڪئي. پيرو لاشاري ۾ زميندار هٿان قتل ٿيل نوجوان جي وارثن پاران لاش رکي ڌرڻو، ڳوٺ ڏاو ڪولهي ۾ گذريل ڏينهن زميندار سرفراز نظاماڻي پسٽل جا فائر ڪري هاري ڪيلاش ڪولهي کي قتل ڪيو هو. واقعي خلاف وارث روڊن تي نڪري آيا، عورتن ۽ مردن جو ڌرڻو، روڊ بلاڪ، وارثن جو چوڻ آهي ته جوابدار سرفراز نظاماڻي نوجوان کي بيگناهه قتل ڪري ظلم ڪيو آهي، تلهار پوليس جوابدار کي گرفتار نٿي ڪري، انصاف ڏياريو وڃي. شهدادپور ۾ پوليس حراست ۾ فوت ٿيل استاد مٿان تشدد جي تصديق، پوسٽ مارٽم رپورٽ جاري، 2 مهينا اڳ پوليس استاد ڄام عزيز جکرو کي تشدد ڪري قتل ڪيو هو، پوسٽ مارٽم جي حتمي رپورٽ پڌري، استاد جي جسم تي تشدد جي تصديق ٿي وئي، استاد جي قتل جو ڪيس اڳوڻي S H O Ghulam Shabbir Dilwani سميت 10 اهلڪارن مٿان داخل ٿيل. نوابشاهه ۾ گجرا واهه کي گهارو، ڪچي آبادي ۽ ڳوٺ پاڻي هيٺ، شهر مان نڪرندڙ واهه کي ڪينچي پل وٽان 30 فوٽ گهارو پئجي ويو، ڪچي آبادي سميت مختلف ڳوٺن جي گهرن ۾ پاڻي داخل، سوين ايڪڙ فصل به متاثر، وڏي جدوجهد بعد گهارو بند ڪيو ويو.